واجہ مروچی ماہ 15 ایں۔ جمعہ روچ بیتہ۔ روچگ بیتہ جمعہ روچا۔ بلے گوشنتے جمعہ روچا روچگ نہ داراں۔ جائز نہ۔ شمئی جواب چی ایں ایشی بارگا؟ بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبارك وسلم وبعد۔ جمعہ روچ بے شک شرترین روچ ایں ہپتگ توکا۔ یہ ہپتین روچان شرترین روچ، ہمے روچان تاج، روچان سید، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتہ جمعہ روچ ایں۔ تو یہ روچ مسلمانان واسطہ پورا یک عیدے ہپتگ توکا۔ فعیداں، عید فطرہ ببی، عید اضحی ببی، یہ عیدان روچا روچگ جائز نہ۔ لیکن جمعہ روچا چہ ہمیشہ ہر ہپتگا یک رندے کئے، ہر ہپتگا یک رندے کئے، احکام خاصہ ہستیں۔ یک چیزے ہمشہ مردم جمعہ روچا مداری نیت جمعہ ایں۔ نیت ہر بہ تو بدارے جمعہ روچا نیت تو جمعہ کنے، اشی جائز نہ۔ لیکن ہر بہ تو جمعہ روچ داشت، نیت جمعہ نہ، لیکن ہنچین وشین روچے کپی، آئی روچ، یہ روچک سنت مردم بداری، ثواب یہ روچا مردم بداری، لیکن یہ روچ جمعہ روچا کپت۔ جائز ایں یہ روچا تو بدارے، بس تی نیت چی ایں؟ نیت جمعہ نہ، نیت ہمے وشین روچ ایں۔ مثال، تو مثل عرفات، رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ثابت ایں صحیح ابو قتادہ، رسول اللہ جست کو عرفات روچک چطور ایں؟ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تكفر السنة الماضية والقابلة، ہر کہ عرفات روچا بداری، یک سال گناہ پیسری معاف بی، یک سال دیمے معاف بی۔ فہر بہ عرفات روچ جمعہ روچا کپت، جائز ایں تو بدارے؟ ہو جائز ایں۔ بس تی نیت چی؟ نیت جمعہ روچ نہ، تی نیت عرفات روچ ایں۔ تو جمعہ تخصیص نہ کو یہ ساعتا، تی نیت عرفات ایں۔ ہنچو عاشورہ، عاشورہ روچ ہر بہ جمعہ روچ کپت عاشورہ روچا۔ عاشورہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ابو قتادہ امام مسلم روایت کتا، جوست کتا، روچ عاشورہ چنچو ثواب ایں، بدارنی مدارنی؟ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک سال گناہی پیسریگیں معاف کن۔ فہر بہ یہ روچ تو کپت، جمعہ روچ عاشورہ روچا کپت، تو ہر بہ داشت، نیت عاشورہ ببی، نیت تخصیص مبی جمعہ روچیں، جائز ایں تو بدارے۔ ہنچو لہتے یک، لہتے روچگ داری، یعنی چو داود، شرترین روچگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، افضل الصيام صيام داود عليه السلام، كان يصوم يوما ويفطر يوما۔ داود شرترین روچگ گوشی مردم بداری داود روچگیں۔ یعنی یک روچے بداری، یک روچے بوا، یک روچے بداری، یک روچے بوا۔ وت زندگی ہمے طریقہ یا۔ فہر بہ یہ ہمے روچ، جمعہ روچا کپت، جائز ایں۔ بس تی نیت جمعہ روچ نہ، تی نیت صیام داود ایں۔ فہر بہ تی نیت صیام داود ایں، جائز ایں، یہ روچگا تو بدارے۔ ہمے داب یا کہ لا باز مردم روچگ بہ 13، 14، 15، ہاں، ہر ماہ سنت ایں، ہر ماہ مردم سئے روچ بداری۔ و شرترین سئیں روچ 13، 14، 15 ہاں۔ یہ ہر ماہ گوشنتی ایام البیض۔ یہ سنت ایں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم داشتہ، ہر ماہ سئے روچی داشتہ۔ و گیشتر ہمے سئیں روچی داشتگیں، 13، 14، 15۔ یہ روچان توکا ہر بہ جمعہ روچ کپت، یک روچے چہ ہمے سئیں روچان جائز ایں مردم یہ روچگا بداری۔ لیکن مردم ہر بہ گوشی من یہ جمعہ روچے، منی دارون جمعہ روچے، جائز نہ، گناہ ایں۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ثابت ایں صحیحہ، لا تخصوا ليلة الجمعة بقيام ولا نهاره بصيام۔ جمعہ شپا مگوشے واشیں شپے ما تہجد کنے، و جمعہ روچا مگوشے واشیں روچے ما روچگ داریں۔ انہ، جمعہ روچا قیاما تخصیص مکنے، و جمعہ روچا صیاما روچگا تخصیص مکنے۔ دگہ حدیث آتکا گوشتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا تخصوا يوم الجمعة بصيام إلا أن يصوم أحدكم يوما قبله أو يوما بعده۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی جمعہ روچا تہنا روچگ مدارے، الا یک مردمے پیسر آئی دیم، پیسر آ یک روچے بداری یا رند آئی روچا یکے بداری۔ یعنی پیسر جمعہ یا کجا روچ کپی؟ پنج شنبہ ہیں۔ پنج شنبہ۔ ہاں، گوشی یا پنج شنبہ، پنج شنبہ و جمعہ بدارے، یا جمعہ و شنبہ یک روچ رند، جمعہ و شنبہ بدارے۔ تہنا تای مکنے جمعہ روچا۔ یہ حدیث ہے، یہ آتکا، فہر بہ مردم جمعہ روچی داشت، یا جائز نہ تہنا تائی بکن، یک روچی پیسر بداری، یا یک روچی رندا بداری۔ ہر پیسری نہ تونت، یک روچی رندا بداری۔ یعنی تہنا تائی مکن۔ دگہ حدیث آتکہ ام المؤمنین جویریہ، حدیث صحیح ثابت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جمعہ روچہ بیب جویریہ دیتی، بیب جویریہ جوستی کو، گوشتی بیب جویریہ گو من روچہ گوں۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم جمعہ روچہ گوشتی، بی بی جوست کو، جویریہ رضی اللہ عنہ، ام المؤمنین، رسول اللہ لوگیہ بیتا، گوشتی، اصمتی بالامس؟ تو زی روچگ بیتگہ؟ گوشتی، انہ، من زی روچگ نہ بیتگوں۔ اتصومین غدا؟ باندا روچگ بہ؟ گوشتی، انہ، باندا ہن منا نیت نیہ روچگ ببوں۔ و رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت، فافطری اذن، اچہ وت روچگا بور۔ ہر بہ تو یک روچی پیسر ندارہ، ہاں، نداشتگے، و ترا نیت ہن نیہ ہم باندا بدارہ، یہ تہنا جمعہ روچہ دارہ، جائز نہ، وت روچگا بور۔ فتہنا جمعہ روچ دارگ نبی، لیکن چو ہنچو تی جوست ہیں، تو گشے من سئیں روچ داشتگاں، یہ جائز ہیں انشاءاللہ، ہچ خلافی نیہ، دراہیں علماء گوشتہ جائز ہیں، باذن اللہ عز وجل ہما ثواب نیت ترا رستہ، باذن اللہ ہما ثواب نیت اللہ سبحانہ و تعالی وت رحمت کرماتا، یعنی یہ ثواب شما رسی باذن اللہ، یہ مز باذن اللہ رسی، فیہ طریقہ صحیح طریقہ یہ۔ واللہ تعالی اعلم، وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔